بڑا مزہ آندے سے جیڑھے ویلے بندہ اتھاں ویڈیو بݨاوے۔ تے اتھاں کر ݙیکھو ماشاءاللہ کتنی اے پھل، سبحان اللہ، اے اللہ دی قدرت ہے سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جناب محترم، کیا حال چال ہن سئیں تہاݙے؟ امید کرینا کہ تساں خیریت نال ہوسو۔ ہک نویں ویڈیو دے نال تہاݙی خدمت وچ ول حاضر تھیاں سئیں۔ اے سئیں میں تہاکوں ݙکھیندا پیاں سئیں اپݨے کھیت، تاں ماشاءاللہ کتنے خوبصورت سرسبز کھیت ہن پئے سئیں۔ اے سئیں کوئی دور ہوندا ہئی، اساں وی اتھائیں کھڑ کے پاݨی لیندے ہاسے سئیں۔ تاں پڳاں وی نال پئے، پڳاں تہاکوں پتہ ہوسی، تساں ڄاݨدے ہوسو پڳاں کیکوں آہدن جی، کھالے کوں پڳاں آہدن سرائیکی دے وچ سئیں۔ تاں او وی بالکل کھٹیندے ہاسے، اوندی صفائی کریندے ہاسے۔ تاں کݨک جیڑھی ہے نا ماشاءاللہ اے وی ہݨ تیار تھیندی پئی ہے اور عنقریب جیڑھا ہے نا اے تیار تھی ویسی۔ میں تہاکوں نال گھن کے تھوڑا جیہا ایندا سٹا ݙکھا ݙیواں سئیں، اے سئیں سٹا ہے سئیں، اے ݙیہدے پئے وے سئیں ماشاءاللہ کتنا پیارا سٹا ہے پیا سئیں۔ تاں بس اے عنقریب اے تیار تھیندی پئی ہے سئیں، سٹا تقریباً حالی کچا ہے، تاں انشاءاللہ اے سٹا وی ہولے ہولے وݙا تھیندا پئے۔ تاں باقی اے رہ دی فصل ہے سئیں، اے میں تہاکوں ݙکھا ݙیواں ماشاءاللہ، اے رہ دی فصل ہے سئیں، اے ݙیہدے پئے وے کتنا پیارا۔ تاں باقی تساں کمنٹ کیوں نہیں کریندے، تساں ݙسیندے کیوں نہیں وے کہ تہاکوں ساݙی ویڈیو کیویں لڳدی پئی ہے؟ اللہ دے بندے، اللہ دی بندیاں، کمنٹ کیتا کرو، ݙسیا کرو کہ مزید اساں کیڑھے ٹاپک تے ویڈیو بݨاؤں۔ تساں کم از کم ساکوں ݙسیسو تاں ساکوں پتہ لڳسی۔ تاں ماشاءاللہ اے سئیں ݙیکھو سئیں، اے کتنا خوبصورت منظر ہے پیا سئیں، بڑا مزہ آندے سے جیڑھے ویلے بندہ اتھاں ویڈیو بݨاوے۔ تے اتھاں کر ݙیکھو ماشاءاللہ کتنی اے پھل، سبحان اللہ، اے اللہ دی قدرت ہے سئیں، ݙیکھ گھنو۔ تاں ماشاءاللہ اے بڑا پیارا لڳدے جیڑھے ویلے وی کوئی وی بندہ ویڈیو بݨاوے نا اتھاں کر۔ اور باقی ماشاءاللہ الیکشن دے ݙینہہ ہن پئے، الیکشن دے ݙینہاں دے وچ تساں ہک ݙوجھے دا سئیں احترام کریسو، اپݨا خیال رکھسو، وݙے چھوٹے دا احترام کریسو۔ اے ݙیکھو سئیں الیکشن دے ݙینہہ ہن، اے ووٹ جیڑھے ہن نا، اے چند ݙینہہ ہوندن۔ تاں انہاں چند ݙینہاں دے وچ ساکوں چاہیدا ہوندے کہ اساں ہک ݙوجھے دا احترام کروں، وݙے چھوٹے دا احترام کروں، اختلافات وغیرہ کنوں کوشش کروں کہ بچوں۔ کیونکہ چند ݙینہہ ہن، ایندے بعد ول جیڑھے ہن الیکشن ختم، ول اپݨا آپاں سارے ہک ݙوجھے نال اوہے کھل ہس مذاق، اوہے خوشیاں غمیاں تے ول سارا کجھ اوہے معاملات تے اوہا اہمیاں غمیاں۔ اے صرف اساں الیکشن دے وچ آ دے نا ہک ݙوجھے نال اساں تھوڑا جیہا موڈ بݨا گھندے، لیکن اے ساکوں موڈ نہیں بݨاوݨا چاہیدا، کیونکہ ݙیکھو ہمیشہ ہک پارٹی جتیندی ہے، ہک پارٹی ہردی ہے، تاں اے دنیاداری دے معاملات ہن پئے، لیکن ساکوں ایں نہیں کرݨا چاہیدا۔ تے آپس تے جتنے وی معاملات ہن نا، انہاں کوں صحیح طریقے نال سالو کرݨے چاہیدے ہن، صحیح طریقے نال کلیئر کرݨے چاہیدے ہن۔ تاں باقی اپݨا خیال رکھیسو، آس پاسے آلیاں دا وی خیال رکھیسو۔ ہاں، ہک ڳالھ ہے، نماز کوں ترجیح ݙیسو، کیونکہ جیڑھی چیز ساکوں اڳاں وی کم ݙیوے، او ہے نماز۔ اے چیز جیڑھی ہے نا، اے ٻہوں ضروری ہے۔ تاں باقی اپݨا خیال رکھیسو، تے باقی کمنٹ سیکشن ضرور ݙسیسو سئیں کہ تہاکوں ساݙی ویڈیو کیویں لڳدی پئی ہے۔ تاں باقی انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو اچ۔ اوں وقت تک اجازت، اللہ نگہبان، خدا حافظ۔